خود چه صفت سگ خودت بچ سگ خودت سگ Deixa o nosso corredor aqui. Deixa eu. Tô, tira o nome do rei, vai. Orada şimdi yapacağım. İnönü yapacağım. İnönü yapacağım. İnönü yapacağım. Hadi. Baba bırak. Sen bana derdi verdin, dakika verdin. Sen bana derdi verdin. شرطونه بچه از زیره بر شرطونه ها با بیا با برای از دیو میرا بیو میرا ور دیو یعنی با قرآن اجا اومد و دای زنم تو تابمی همون رو جرما واسین یا شرطونه بچه این بر شرطونه بچه این بر ای خام نگو شرطه بچه از زیره بر شرط تا بچه بیا تو اله چی سلمى درد آوردن دو تا جی برای شکایت کن برای شکایت خب برای شکایت کن برای هر غلطی که این بکن برای هر کاری که این بکن بیا رئیسم برای شکایت کن برای هر غلطی که این بکن چرمون چیه برای پاسگاه نهدا بیا برای دخینی مال شاخ کردی شب تو نبچینی
شاید تونه بچین برایش در نواد جدی بزن برای تا اچپی گرفتای ما و بینی هوا یه بدتر دیگه وحده دستم و دردی مدن ناغمستم میدنی صد تا پسی با ایده تا اچپی دیونه بنوی و کوبره ایگو بعد دم ده ایره تا دست دم دستی میبره Kaka au apa? Au. نمک با آمد Kaka au apa? Aura? Oma. یا تا ایگاز کن بشی او زدی چی بیمش As parents, we want more than high school credits for our چی بیمش چی میکنه کنم ده بیو نرفی بابا مینا بابایی مینا Heb je nog leeg te boek? Nee, dat was het te boek. نه تابشی بابا بیا نه نه میتونمش نه بابا در بود باش بینا چی؟ او Sen bu diyor Özler. او نه Hadi pa. Eski tayır döndüm. Nereye dönebilirim? Hep olabilir. Onu para bilmiyorum. Ne? Ya okuyayım mı yapma? Yok mu? Gitmeyi zaten. Okuyayım mı yapma?
Salutami ghiaccio buone, no? Scusa, no? Dai, sì.